آزمانک چکاس۔ آزمانکار گنی پرواز۔ آ پکر جنگا ات، یکوئی پکر جنگا ات۔ آئی ءِ پکر ءِ چماں گوشئے سجہیں دیستگیں دنیا ظاہر ءُ پیداور ات۔ بازیں دیستگیں مردمے آہان ءُ گوزان ات، بلے چراہاں دو راستیں مردم انچیں ہم است ات کہ وہدے نظر ءِ توکا اتکاں، گڑا پدا نہ گوست ءُ نہ شتاں، بلکیں دیم ءِ رو ءَ مک بوتاں۔ تا وہدے کہ آگاہ ءُ ایوک ات، آئی ءِ دیما اے ندارگ برجاہ ات۔ چیا کہ چیزے روچ ات کہ پت ءَ یک ذمہ واری یے داتگ ات ءُ گوشتگ ات کہ ایشی ءَ زوت سرجم بکن۔ آئی ءِ پت یک وانندہ، رژندار ءُ روژنا پگریں مردمے ات۔ آئی ءَ چشیں ذمہ واریانی پیسلہ چہ وتی نیمگ ءَ نہ کتاں، بلکیں چکانی رضا ءُ واہگ گیشتر ارزشت داتاں۔ آئی ءَ گوشت کہ زند ترا گوازینگی انت، پمیشکا تو وتی دل ءَ شور بکن ءُ من ءَ ہال بدے کہ چرے دوئینانی توکا تو وتی زند ءَ گوں کیا گوازینگ لوٹ ئے۔ پر آئی ءِ واستا ایشی ءِ پیسلہ مزنیں چکاسے ات۔ یک نیمگے ءَ باہوٹ ات کہ رنگاں ہم وتی مٹ وت ات ءُ سکیں ہزگاریں مردمے ات ہم ءُ گوں پت ءَ گوشتگ ات ئے کہ تئی چک ءَ ہمسنگ ءِ تلاہ کناں ءُ ترا دیاں۔ آئی ءِ جند ءَ پہ گیشتر وانگ ءَ فرانس ءَ دیم دیاں ءُ دومی نیمگ ءَ شہمیر ات کہ نئے رنگ ءَ باہوٹ ءِ مٹ ات ءُ نئے مال ءَ۔ البت وانندہیں مردمے ات۔ بزاں یک نیمگے رنگ ءُ مال اتاں ءُ دومی نیمگ ءَ وانگ۔ یک نیمگے ءَ دو شریں ہاسیت اتاں ءُ دومی نیمگ ءَ یک شریں ہاسیت ءُ چہ پت ءِ نیمگ ءَ آئی ءَ گچین دیگ بوتگ ات۔ باہوٹ پہکیں ناسرپدیں مردمے نہ ات ءُ ایشی ءِ نشانی ہمیش ات کہ آ ماں پرانس ءَ سہر ءِ کاروبار کنگ ءَ ات ءُ پدا ہم آئی ءِ مستریں ہاسیت شریں رنگ ءُ مال اتاں۔ ءُ آ یک وانگ ءُ زانگ دوستیں مردمے ات ہم، پمیشکا آئی ءَ پرانس ءَ وانینگ ءِ گپے جتگ ات۔ وہدے کہ شہمیر ہم پہکیں بے مالے نہ ات، پمیشکا آئی ءِ جائزیں مال ءُ حق ءِ دیگ ءَ تیار ات۔ پدا ہم آئی ءِ مستریں شری وانگ ات کہ بلوچی ءَ ایم اے کتگ ات ءُ گورنمنٹ عطا شاد ڈگری کالج ءَ لیکچرار ات۔ آئی ءِ پت ءَ وتی پسند سرظاہر ءَ آئی ءَ نہ گوشتگ ات گوں، بلے چرآئی ءِ ہبراں یک نہ یک کچے ءَ ہلکٹ جنگ بوت کہ آ چہ باہوٹ ءِ ہزگاری ءَ گیشتر ءُ شہمیر ءُ شہمیر ءِ وانندہی ءَ کمتر اثرمند انت۔ پمیشکا آ ہم باہوٹ ءِ بابت ءَ گیشتر ءُ شہمیر ءِ بابت ءَ کمتر پکر ءَ ات۔ پدا ہم آئی ءَ پہ گڈی پیسلہ ءَ ہپتگے ءِ مہلت دیگ بوتگ ات ءُ مہلت ءِ وہد ءَ ہم آئی ءَ باز پکر جت ءُ آئی ءِ چمانی دیما مال، رنگ ءُ وانگ ءِ لبزاں سہت پہ سہت ءَ بال بالک جت۔ پدا آئی ءَ انچو مارت، گوشئے زاناں شاہیمے اتک ءُ آئی ءِ دیم ءِ رو ءَ مک بوت۔ آئی ءِ یک سرے ءَ مال ات کہ رنگ ءِ پارسنگے ہم پر ات ءُ چرآئی ءِ برکت ءَ پرآئی ءِ واستا گیشتر وانگ ہم ہچ جیڑہے نہ ات ءُ آ ہم پرانس ءِ ڈولیں ملکے ءَ۔ وہدے کہ دومی سر ءَ ہشکیں وانگ ات کہ ہچ سنگ ءُ پارسنگے پر نیست ات۔ ہپتگے ءَ پد دوئیں امیتوارانی کاسد اتکاں ءُ پت ءَ چرآئی ءَ جست کت کہ باریں تئی گڈی پیسلہ چی انت؟ آئی ءَ بے لپرزگ ءَ وتی گڈی پیسلہ یک راستیں لبزے ءِ صورت ءَ دات ءُ آ ات شہمیر۔ ہلاس۔ پہ بلوچی وشیں شعر ءُ شاعری یا آزمانک ءُ نبشتہ ءِ گوشدارگ ءُ چارگ ءِ واستہ چینل ءَ الم سبسکرائب بکن ات۔